دا میݙا سفر ہے پیگاں کنے اڳوں تے مدینہ مل چوک دا سفر۔ اے سامݨے ݙیہدے پئے گھوٹا بدام سردائی داجل کا۔ اور اس توں بعد اے سامݨے دلکش مناظر خوبصورت، اے چیک کریسو ویو، اے سامݨے چیک کریسو۔ دوستو، جیڑھے ٹائم ویڈیو ݙٹھا کرو، ایکوں لائک، فالو، شیئر کیتا کرو اور کمنٹ وچ وی ݙسیا کرو کہ برکت بھائی ساکوں اے ویڈیو کیویں لڳی ہے۔ اگر اچھی لڳے ویڈیو، ایکوں شیئر کریسو۔ رحمانیہ پبلک سکول دے سٹوڈنٹ چھٹی کیتی کھڑن، ہر کوئی اپݨے گھریں تیڑے ویندا پئے۔ اے سامݨے چیک کریسو یار، سرسبز علاقہ۔ مدینہ مل چوک روڈ پاگا کنے اڳوں تے اے او مناظر ہن وے۔ اے سامݨے اے مناظر وی چیک کریسو۔ دوستو، دور دراز وینداں، سفر کرینداں، اچھی توں اچھی تہاݙے واسطے ویڈیو بݨینداں تاکہ میݙے پیارے بھائی انجوائے کر سکن۔ 4 وڄے تک بھٹی دے چاول پلاؤ ہوندن، مرغ پلاؤ، لیکن ایں ٹائم بھٹی بند ہے۔ ݙیہدے پئے وے، اتھاں ہک میلہ لڳا پیا ہوندے۔ ݙیہدے پئے وے۔ اور اے مناظر چیک کریسو، خوبصورت۔ اتھاں وی انجوائے کریندے پئن نوجوان، گھوڑی کھیݙدے پئن، ماشاءاللہ، اے ݙیہدے پئے وے مناظر۔ اچھا دوستو، اے سرسبز علاقہ، اے ݙیکھو، ماشاءاللہ، کھجیں دے باغات، علاقہ وسیب، خوبصورت مناظر، اے چیک کریسو۔ واہ، ماشاءاللہ، اے نوجوان سٹوکی جاندا پئے ݙیکھا۔ اے چپ چپ کیتی ویندے۔ ایندی آواز ہی کائنی ہوندا، نہ کوئی انجن ہے، نہ کجھ، موٹر لڳی ہوئی ہے۔ اے گھوٹے والا جوس والا، گنے دا جوس اور گھوٹا ݙوہیں مکس ہن وے۔ جیڑھی شے تہاݙی دل کرے پیوو۔ اڳوں ہک دوست بھیݙاں چریندا ویندا، اسے بہترین زبردست اچھی نسل دیاں بھیݙاں تہاکوں ݙکھاواں دوستو۔ اے سامݨے ݙیکھسو۔ اے ݙسیسو یار، کمنٹ کیتا کرو، ݙسیا کرو کہ برکت بھائی اے ویڈیو اچھی لڳی ہے۔ لازمی ایکوں شیئر کیتا کرو۔ میݙے پیارے بھائی، دوست، احباب، سعودی عرب، دبئی اور کہیں ملک تے وی ویڈیو ݙیہدے پئے ہوون تاں میکوں ݙسیسن۔ اے ملکیں دا پمپ ہے، 11 22 پتہ خراب تھئی کھڑی ہے، پتہ اونویں کھڑی ہے۔ اے تھوڑی دیر بعد اے چوک دے مناظر تہاکوں میں ݙکھاواں، مدینہ مل چوک دے مناظر۔ اے سامݨے ݙیکھو، اتھاں وی جھنڈیاں ستان۔ اے یار، اے درخت ݙیکھو، ماشاءاللہ، اے چوک دی خوبصورتی زبردست۔ اے درخت وی ہن۔ سامݨے مناظر چیک کریسو، اے وے مدینہ مل چوک۔ ان تے روڈ اے جامپور ویندے اور سدھا روڈ اے جیڑھا نا دریا تے وی نکلدے اور ان تے جیڑھا روڈ ہے اے ڈی جی خان دو ویندے۔ اساں تھوڑا جیہاں مدینہ مل چوک اے سدھا جیڑھا نا اے ڈی جی خان دو جلدے پئے ہیں۔ تھوڑا اے مناظر وی تہاکوں ݙکھا ݙیواں دوستو۔ اے سامݨے مناظر چیک کریسو۔ اے آلے مناظر وی چیک کریسو دوستو۔ اے سامݨے چیک کریسو۔ اے کنڈا ہے۔ دوستو، اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، شیئر، لائک، کمنٹ لازمی کریسو۔ اور میکوں اے وی ݙسیسو، جیڑھا پیارا دوست میݙا بھرا اے ویڈیو ݙیہدا پئے، کتھوں کتھوں ݙیہدا پئے، کیڑھے علاقے، کیڑھے شہر کوں ݙیہدا پئے اور کیڑھے ملک نے ݙیہدا پئے، اے لازمی میݙے پیارے دوستو کمنٹ ݙسیسو۔ یار دور دراز سفر کریندے ہیں، اے ساݙے پیارے بھائی گھر ٻیٹھے ویڈیو ݙیکھ سڳدے ہن بآسانی، اپݨا علاقہ، اپݨا وطن، خوبصورت دلکش مناظر اپݨے علاقے دے، دیہات دے، ایں برکت کا سفر پیج تے تہاکوں ملسن۔ اے سامݨے مناظر چیک کرو۔ اے سامݨے والے دلکش مناظر تہاکوں میں دوستو اے ݙکھاواں، اے مل دے نال ہے نا۔ اے سامݨے۔ اللہ حافظ دوستو، اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، شیئر کریسو، کمنٹ کریسو، ݙسیسو کہ برکت بھائی ساکوں ویڈیو اچھی لڳی ہے۔ ماشاءاللہ مزید انشاءاللہ تہاکوں اچھی توں اچھی ویڈیو ملسن ایں پیج تے، برکت کا سفر پیج تے۔ شکریہ، thank you. اچھا تہاکوں اے گرین بس الیکٹرک، اے وی تہاکوں ݙکھا چھوڑاں، چلو موقع تے آ ڳئی ہے۔ شکریہ، thank you, اللہ حافظ۔